حسن انسان کي ڏنئي، عزت انسان کي ڏنئي. هل ٿورو اڳتي، وحملها الانسان، قرآن جهڙي عظيم دولت الله سائين انسان کي ڏني. جڏهن الله تبارڪ و تعاليٰ قرآن شريف جي تلاوت پنهنجي قدرت واري زبان سان ڪئي، ان وقت ملائڪ هئا، انهن ٻڌو، تڏهن ملائڪن چيو ته مبارڪ آهي ان مخلوق کي، جنهن مخلوق کي رب اهو قرآن ڏيندو. اهو قرآن رب انسان کي ڏنو آهي. معنيٰ رب جي دل هئي تڏهن ته ڏنئي نه. نبوت انسانن کي ڏنئي، قرآن انسانن کي ڏنئي، عزت انسان کي ڏنئي، حسن انسان کي ڏنئي. آخرڪار سوچڻ جو مقام آهي ته ايڏي ساري انسان کي عزت ڇو ملي آهي؟ ۽ عقل به ان ڳالهه کي تسليم ٿو ڪري ته برابر انسان کي عزت ملي آهي. انسان دنيا جي هر شيء کي استعمال ٿو ڪري ۽ انسان کي ڪير به استعمال نه ٿو ڪري. تون زمين کي استعمال ڪندين، جبلن کي تون استعمال ٿو ڪرين، جبل ٽوڙي ٽڪون ڀري ٿو روڊ ٺاهيا، زمين تي تو ٽيڪٽر هلايا، فصل ڪاهيا، باغ پوکيا، بلڊنگون ۽ گهر ٺاهيا. وڻ ڪٽي تو ساڙي ٻاري لاهه ڪڍي ڇڏيا. فصل تون کائين، اناج تون کائين، فروٽ تون کائين، ميوا تون کائين، کير مکڻ ماکيون تون کائين، گڏهه تي تون چڙهندو هئين، اٺ تي تون چڙهندو هئين، گهوڙي تي تون چڙهندو هئين، گابا، باڏا، ڇيلا، ڪڪڙ، هرڻ، ڦاڙا، سها، ڪوئي تو کاڌا، تو لاهه ڪڍي ڇڏيا جانورن جا. پکي تنهنجي پيٽ ۾، مڇيون تنهنجي پيٽ ۾، سڀ کاء. هڪڙن کي کاء، هڪڙن تي چڙهه، هڪڙن تي ڪوهه. چنڊ تنهنجو، سج تنهنجو بورچي آهي، تنهنجون غذائون پيو پچائي. چنڊ تنهنجي کاڌن ۾ رنگ ۽ ذائقا ٿو ڀري. هوا تنهنجو ڀنگي آهي، هن ڪائنات کي صاف ٿي ڪري. هوا تنهنجي ڊيوٽي ۾، هوا کي تون استعمال ڪر، باهه کي تون استعمال ڪر، پاڻي کي تون استعمال ڪر. هي ڪڪر تنهنجي لاء، هي مينهن تنهنجي لاء، هي سمنڊ تنهنجي لاء، هي درياء واهه تنهنجي لاء، هي وڻ ٽڻ تنهنجي لاء، تنهنجي لاء. هل مزي جهڙي ڳالهه ته جنت به تنهنجي لاء. جنت ڪا معمولي شيء ڪونهي. نه دٻا پيڪ آ. يوز ۾ به ڪانهي. سيل ٿيل. صفا اوريجنل. هڪڙي سر سون جي ٻي چاندي جي. گارو وري مشڪ جو. هاف موتي جو محل. هاف موتي. هاف موتي هينئن جو قدرت واري رکيو ته محل تيار ٿيو. 70,000 دروازا ان هڪڙي محل ۾ هاف موتي ۾. رسول الله صلعم فرمايو جنتي جڏهن جنت ۾ ويندا الله سائين حڪم ڏيندو هلو ته چلو چلو جنت. جنت جا اٺ گيٽ. جنت جا. اٺ گيٽ، گيٽ به وڏا آهن، عدن کان يمن تائين ڪو نه سمجهيو. هڪڙو ڪالم ڪراچي ۾، هڪڙو ڪالم سکر ۾. يڪي گولائي، يڪي ڪماني، 500 ڪلوميٽر جي يڪو گيٽ هڪڙو ڪراچي ۾. چلو اندر. 500 ڪلوميٽر جو گيٽ جنت جي جڏهن گيٽ تي پهچندا تڏهن جنت جا وات ڦاٽي ويندا هڪ ٻئي کي سڏ ڪندا هيڏا هيڏا ري هي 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 جدائي دل تي هي ڪري سبحان الله واهه منهنجا رب تو واهه جو ٺاهيو آهي پاڻ سڳورن فرمايو جنتي جنت جي مين گيٽ تي 40 سال بيٺا هوندا رڳو پنهنجي رب جي واکاڻ پيا ڪندا ته رب تو هي ٺاهيو ڪيئن اها جنت الله سين انسان.